ویسے تاں کافی دوست ڄاݨدن اور سیلفیاں وی بݨائے نے، ویڈیو وی بݨائے سے، لیکن ایندے کٹھے ویڈیو ہی بݨیندے پئے سے، لیکن اے موت دے کھوہ واسطے گݙی تیار تھئی کھڑی ہے۔ اے موت دے کھوہ تے چلسی؟ چلسی بالکل، ترے موٹر سائیکلاں اے چلسن۔ ترے موٹر سائیکلاں، ہک گݙی، ایندا جیڑھا نظام ہے، او وی ایندے اپݨا کنواں بݨیندے پن، کاٹھیاں والا کھڑا کریندے پن، میرے پچھوں ݙیکھ سڳسو سارے ڈنڈے پن تھے۔ اچھا، دا ایندا کتنا کرایہ ہوسی، کتنا یا ہوسی؟ ٹکٹ ایندی 50 ہوسی، ہر شو دی، ریلے، جیڑھے دن سارا کجھ۔ 50 روپیہ ٹکٹ ہوسی، شو چلسن۔ اچھا، کݙاں کنے چالو تھی ویسی؟ اے لگن لیبر کا نہیں کہ 4 گھنٹے دے بعد تھی ویسی۔ کل تک چالو تھی ویسی؟ کل تک چالو تھی۔ کل تک دوستو چالو تھی ویسی، تساں اوسو اور خوبصورت نظارے، میلے دیاں رونقاں تساں ݙیکھسو۔ اور تہاکوں میں ݙکھاواں، موٹر سائیکل ݙکھاواں، کار ݙکھاواں، جیڑھا سامان ہے، اے موت دا کنواں۔ اے وی بݨدا ہویا ہی تہاکوں ݙکھیندا کہ موت دا کنواں کیویں بݨایا ویندے، موت دا کنواں کیویں بݨایا ویندے، اے سیٹ اپ تے نال۔ اے دوستو، موت دا کنواں تیار کریندے پن۔ اے سامان ٹرک کنے لہندا پئے۔ اے دوست کتھوں آئے ودن؟ اے منڈی بہاؤالدین۔ منڈی بہاؤالدین۔ ہاں، گدا کریندے پیو سیٹ اپ۔ او کی حال چال ہے استاد جی تہاݙا؟ ٹھیک ہو؟ خیریت ہے بھرا؟ اسٹارٹ کر رہے ہو نا؟ کل تک چالو ہو جاسی؟ اچھا۔ ماشاءاللہ، ایݙے تے پوسو دوستو، سارے نٹ پیچ ایندے قابل کھلے پن، جیویں کہ اساں ٹینٹ دے تلے او سٹیندے سے نا، ٹینٹ کھڑا کرݨ واسطے ڈنڈے، اے سارے کھڑے کریندے پن، اے سامان سارا۔ پر اچھا، اتھاں کیڑھے کیڑھیاں چیزاں آندیاں پن؟ لکی رانی لڳدی پئی ہے؟ لکی لڳدی پئی ہے، فیضو نظامی وی تقریباً اوسن میں نا۔ پچھلے سال وی او آئے ہن نا۔ اچھا، اے موٹر سائیکل ݙکھا لوں دوستیں کوں۔ جی ہاں، نیٹ تے ویڈیو ݙے ݙیسوں۔ اے دوستو، ترائے موٹر سائیکل ہن، ترائے یاماہا کمپنی دے ہن۔ کار دا پتہ نہیں او کیڑھی کمپنی دی ہے تے کیڑھے دور دی ہے۔ تے اے ترائے موٹر سائیکل تے ہک کار۔ اچھا، اتھاں کوئی چھوہر ہی چلیسی یا سارے چھوہر ہن چلاوݨ والے؟ پتہ نہیں، اڳلے سال دا ہن۔ اچھا، اڄاں چلاوݨ والے کوئی کائنی ہے، سیٹنگ والے نال ہی؟ ہن پہ چلاوݨ والے وی، اے بندے نویں ہن۔ اتھاں کوئی ودا ہے چلاوݨ والا، اوندے کنے پچھوں ہا۔ جا، جا، اے بندہ چلاوݨ والا۔ کائنی؟ اے دوستو ساری، ادا توں کم کر، ٹھیک ہے، کٹھے ہی سے۔ اے دوستو سارا سیٹ اپ تھیندا پئے موت دے کنویں دا۔ تے اے ترتیب ہے۔ اے ݙیہدے پاسو تہاݙے سامݨے سارا ارلم پرلم کھلیا پئے۔ دوستو، ساری سنگت کنے گزارش ہے، پرامن طریقے دے نال آؤ، میلہ انجوائے کرو۔ موت دا کھوہ، لکی رانی، جتنا جتنا چیزاں وی ہن، تساں آ کے ایک کار چلسے وے دوستو۔ اے ݙیکھ گھنو کہ سارے کنے تاں میں ایہو جئی زمین تے روڈ تے نہیں چلدی۔ بہرحال، اے کنویں تے چلیندن، ہے تاں کمال دی ڳالھ۔